میں سئیں کریم بخش قریہ، موضع محمد پور دے رہݨ والا، رشید خان میرا بھݨیجا ہے۔ ناجائز جھوٹے الزام ݙیندے، اساں تے ناجائز درخواستاں ݙتی کھڑے، ناجائز مثال تنگ کیتی کھڑے، سارے چھوٹے چھوٹے ٻچے ہن، اساں تنگ ہوں، اساݙا سمھݨ حرام ہے۔ کہیں لے کوئی دھمکی ݙیندے، کہیں لے کوئی دھمکی ݙیندے، ہر وقت جھوٹے پرچے ݙیوائے، پہلے ݙیوائے، اساں خارج کروا کروا، درخواستاں ݙیوا ݙیوا تھک ڳیوں۔ اے اساں کولوں زور بندہ ہے، اساں کولوں قابو بندہ ہے، اساݙیاں رات دیاں نندراں پھٹ ڳئن۔ نہ میں اپݨے دکان تے ٻہہ سڳدا، میرا دکان بند ہے۔ اٹھئی وقت مثال اوندیاں دھمکیاں، کہیں لے کوئی دھمکی ݙتی ونڄے۔ اوندے مثال شفیع رفیق ہے، او بڑا تکڑا آدمی ہے، او دھمکیاں ݙیندے، میں تیکوں مار ݙیساں۔ کافی کافی بندے اساں تے ناجائز پرچے، ناجائز درخواستاں اٹھئی وقت ݙتی کھڑے۔ میرے نکے نکے ٻچے ہن، ڈی پی او صاحب کوں میری اپیل ہے، تے صدر صاحب کوں اپیل ہے، اساں کوں نہیں جیوݨ ݙیندا، اساں کوں رات ݙینہہ اساݙی نندر حرام ہے۔ اساݙا پاݨی مثال ہے، او عبدالعزیز وݙا پکا واٹر ہے، گھوکے تلوں پکا واٹر تروڑ ݙتے، اساں پاݨی نہیں جھل سڳدے۔ رات دا پاݨی اساں ݙر کوں نہیں ویندے، جو جیڑھا اساݙا پاݨی ٻدھݨ امسو آہدے میں ہوں کوں مار ݙیساں۔ اساں کوں ہیں ٹائم خطرہ ہے، جھوٹے پرچے ݙیویندے، جھوٹیاں درخواستاں ݙیویندے، اساݙا تحفظ تھیا ونڄے، ناجائز کیوں کریندے اساݙے نال؟ او آہدے جو مثال ہے، سارے دے درانی دا رقبہ نزدیک ہے، ٻنے شریک ہوں، کھاتے مشترکہ شریک ہوں۔ میرا گھر نال ہے، اوندی زمین تے میری زمین ہکو ٻنا ہے۔ او آہدے تساں ہیندے واروں گواہی کیوں ݙیندو؟ اساں حق شق نال، اوندی حق شق دی زمین ہے، ہوندی ہے، اساں اے گواہی ݙیندوں، اساݙے خلاف چڑھدے، اساکوں مریندے۔ میہار مثال او اساݙے اتے ناجائز ہک مثال کیس کیتی کھڑے۔ کافی عرصے دی زمین اساݙی ہے، وݙیاں دی جائیداد اساݙی ہے، کوڑا کیس کیتی کھڑے، اساں پیشاں بھگتا بھگتا تھک پیوں۔ ٻچے پالوں یا اساں پیشاں بھگتوں جناب عالی۔ اپݨا ہݨ تھاݨے تے آ لڳے، اپݨا کیا تھاݨیدار ہے اپݨا سلیم صاحب، اے بہت بندہ انصافی ہے، جݙاں دا اے آ لڳے، ایندی اللہ حیاتی ݙیوے، اے رہ ونڄے، اساݙے اتے کجھ کوڑے درخواستیں دا ہݨ دباؤ گھٹ تھی ڳئے۔ اے بندہ بااثر بندہ ہے، اے بندہ شریف آدمی ہے، اے بندہ ٹھیک ہے۔ اے ایس ایچ او کوٹ سماں وچ رہݨ ݙیو، اے سارے حق ہے جے، اے بندہ ٹھیک ہے۔ اے ناجائزی کسے نال نہیں کرویندا، جو چلدے اپݨے انصاف دے چلدے، کوڑا، اے حق دے پاسوں چلدے، ناحق دے پاسوں نہیں چلدا۔ ایماندار آفیسر ہے، جݙاں دے اے ݙوجھا تریجھا ݙیہاڑا ہے، کجھ اساݙے اتے مثال درخواستاں رک ڳئن۔ اللہ دی حیاتی ݙیوے، بندہ بہت ایس ایچ او ٹھیک بندہ ہے۔ میرا ناں سئیں شاہد خان قریہ ہے۔ تے رشید خان مطلب کہ فرعون بݨیا ودے، غلط غلط خبراں لویندے، مطلب غلط پوسٹاں لویندے، مطلب کہ نہ کہیں کوں مطلب کہ قانون سمجھدے، نہ کہیں ادارے کوں ادارہ سمجھدے، نہ واپڈا کوں واپڈا سمجھدے۔ اے سارا ݙینہہ مطلب کہ ظلم کریندے لوکاں غریبیں دے اتے۔ تے انہاں کوئی مطلب کہ سچ حق دی ڳالھ کرے تے ہوں دے خلاف تھی پوندے۔ اے ٻہوں مطلب کہ ظلمی بندہ ہے۔ تے مطلب اللہ پاک مطلب کہ اینکوں مطلب کہ غرق کرے، نامراد کوں، مطلب کہ سارا ݙینہہ تنگ کیتی ودے لوکاں کوں۔ تے مطلب کہ سارا ݙینہہ مطلب کہ واپڈا آلیں کوں تنگ کیتی ودے، کہ مطلب کہ قانون کوں، ادارے کوں خوامخواہ چھڑیندا کھڑے۔ ادارے کوں ادارہ نہیں سمجھدا، پولیس کوں پولیس نہیں سمجھدا۔ ایجنسیاں کوں مطلب کہ اساں اپیل کریندوں مطلب کہ انہاں تے کارروائی کیتی ونڄے۔ اے سئیں ہک ٻیا غلط کم کیتی ودے، ݙوجھے نمبر دے اتے نا، اے شمیر خان صاحب کوں مطلب کہ ٻہوں مطلب کہ پوسٹاں لوائی پئے، غلط غلط بھئی مطلب کہ شمیر خان ٹکیٹ ہے کچے دا، اشتہاری ہے، مطلب کہ ایں ہے، فلان ہے، ڈھینگ ہے۔ اساں مطلب کہ ایجنسی کوں مطلب کہ تحقیقات کریندوں بھئی مطلب کہ آئن تے مطلب کہ ہݨ پچھن مطلب کہ کون کرپٹ ہے تے کون مطلب کہ نیک انسان ہے۔ اساں تاں مطلب کہ اپݨا کاروبار کریندوں، اپݨا بزنس کریندوں، مویشی دا کم کریندوں، ساکوں 10 سال تھی ڳئے۔ اچھا اساں مطلب اچھے روزگار دے اتے لڳا لوں۔ تے شمیر خان دے بارے مطلب کہ ٻہوں ٻہوں مطلب کہ غلط پوسٹاں کریندا ٻیٹھے۔ جو مطلب کہ اے کرپٹ ہے، مطلب کہ بدمعاش ہے، ایں ہے، فلان ہے، ڈھینگ ہے۔ مطلب کہ اساں اپیل کریندوں مطلب کہ چیف جسٹس صاحب کوں جو مطلب کہ تحقیقات کیتا ونڄے۔ اے ٻہوں ظالم انسان ہے، مطلب کہ غلط مطلب کہ پوسٹاں لویندے ہر بندے دے بارے۔ تے مطلب کہ ٻیا ہک مطلب کہ بھٹہ کوئی، شفیع بھٹہ مطلب کہ او سارے پوسٹاں کریندا ٻیٹھے۔ ٹک ٹاک دے اتے کہیں دے بارے مطلب غلط، کہیں دی باقی عزت کوں کیچڑ اچھلیندا ٻیٹھے۔ اے تاں ٻہوں غلط انسان ہے۔ اعلیٰ حکام سے ساݙی مطلب درخواست ہے، اے رشید قریہ مطلب کہ جیڑھا کرپٹ انسان ہے، شاہ نواز مطلب ٻیا کرپٹ ہے، اوندا چھوٹا بھرا ہے۔ اے مطلب ٻہوں کرپٹ انسان ہے، نہ واپڈا کوں واپڈا سمجھدے، نہ مطلب قانون کوں قانون سمجھدے، نہ پولیس کوں پولیس سمجھدے۔ ہر بندے نال زیادتی، ہر بندے نال زیادتی، مطلب کہ کوئی ڳالھ جے کرے تاں مطلب کہ پولیس دے پچھوں اٹھی پوندے۔ مطلب کہ کوئی واپڈا والے تاں واپڈا دے پچھوں لڳ پوندے۔ اساں مطلب اعلیٰ حکام سے مطلب کہ تحقیقات کرݨا چاہندوں، مطلب کہ تساں اے کیتا ونڄے بھئی شمیر خان دے بارے مطلب کہ غلط پوسٹاں لاتیاں ڳئن۔ اساں مطلب کہ تہاکوں میں آہدوں جو تساں مطلب کہ دوبارہ سارے اتے مطلب چھان بین کیتی ونڄے، رشید دی چھان بین کیتی ونڄے، شمیر خان دی مطلب کہ چھان بین کیتی ونڄے۔ اے غلط پوسٹاں کیوں کریندا ٻیٹھے؟ شمیر خان آکھے ڈکیت ہے، مطلب کرپٹ انسان ہے۔ تے مطلب کہ اعلیٰ حکام سے ساݙی مطلب درخواست ہے، چیف جسٹس سے مطلب کہ ساݙی درخواست ہے، جناب اعلیٰ مطلب کہ ساݙی ڳالھ سݨی ونڄے۔ مہربانی ہوسی تہاݙی سر۔